السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل عمان دا ماحول۔ تاں دوستو، ایں ٹائم ویندے پئے ہیں اساں ایئرپورٹ۔ ایئرپورٹ پہنچ کے تہاکوں ایئرپورٹ دا ماحول ݙکھیندے پئے ہیں زبردست۔ جیڑھا بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتی ودا، چینل کوں سبسکرائب کر گھنے۔ تاں تہاکوں اے وی ݙس ݙیوں، اساں روانے تھئے ہیں تقریباً 3 وڄے گھروں۔ ہݨ اساں ایئرپورٹ تے پہنچݨ والے ہیں۔ اساں آکھیا دوستاں کوں سویرے سویرے ایئرپورٹ دا منظر ݙکھاؤں چا۔ تہاکوں خوبصورت ماحول ݙکھیندے پئے ہیں ایئرپورٹ دا۔ تاں انشاءاللہ ہݨ ذری سوجھلا تھیندا پئے، ہݨ اساں ایئرپورٹ تے پہنچݨ والے ہیں۔ اڄ دا ساݙا ولاگ بڑا زبردست ولاگ بݨݨ والا ہے۔ انشاءاللہ ساݙے نال جڑے رہو، ایں ویڈیو دے نال پوری ویڈیو ݙیکھݨی چاہیدی ہے۔ جیڑھا بھرا ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتی ودا، سبسکرائب کر گھنے۔ تاں اے دوستو ایئرپورٹ ہے وے، جیڑھا تہاکوں ایݙو وݙی بلڈنگ نظردی پئی ہے، لائٹاں ٻہوں نظردیاں پئن، اے ایئرپورٹ ہے وے۔ ماشاءاللہ خوبصورت نظارہ ہے، تساں اے ݙیکھو سہی، سویرے سویرے the time ہے تے کتنی خوبصورتی لڳدی پئی ہے۔ تے اس ٹائم حالی وی تھوڑا تھوڑا اندھیرا ودے تے اندھیرا ہݨ ماشاءاللہ ختم تھیندا ویندے۔ تے ایں ٹائم اساں ایئرپورٹ دے اندر پہنچݨ والے ہیں۔ ٹھیک ہے دوستو، تہاکوں الڳ تے ماحول ݙکھیندے ہیں۔ چلو ماشاءاللہ سئیں ماشاءاللہ، جوان ساݙے آ ڳئے، بڑی دیر دی انتظار کریندے کھڑے ہاسے۔ واہ بھئی واہ۔ کیونکہ ہݨ دوستو اساں ایئرپورٹ توں کر کے تے ہݨ ویندے پئے ہیں روم تے، اپݨی کار پارکنگ توں گݙی اچ ٻہسوں تے ولا ویندے پئے ہیں روم تے۔ انشاءاللہ اڳلا ماحول وی تہاکوں وی آئی پی سویرے سویرے دا ݙکھیسوں انشاءاللہ، کیونکہ اتھاں اندھارا ہے تھوڑا جیہاں، تے تصویر تاں صاف نظر آندی کونی پئی۔ ہاں چاچا ندیم، سݨا حال۔ تے ہݨ اتھے تصویر کوئی صحیح صحیح آندی پئی ہے۔ کتھے آئے پھر؟ ایئرپورٹ تے۔ ماشاءاللہ، پارٹی تو نہیں لگی۔ ہاں چاچا ندیم، سݨا حال۔ تے ہݨ اتھے تصویر کوئی صحیح صحیح آندی پئی ہے۔ کتھے آئے پھر؟ ایئرپورٹ تے۔ ماشاءاللہ، پارٹی تو نہیں لگی۔ پاکستان آ گئے۔ بول یار۔ واہ۔ یہ اساں ویکھݨ والی ہے۔ ہائے، مافا، مافا۔ اساں یکے کوں نال، ݙو ٻئے گھن تہاݙے کولوں۔ میں تے مولوی نے آوݨا سی، میں تے راتی 11 وڄے گݙی دھوا کے مولوی کھڑی کیتی۔ پچھ لو سیمو، سیمو۔